Ladies and gentlemen، طاقم الطائرة يحييكم ويشد على أيديكم كالعادة. تنجموا تقولوا لي وين قصدي ربي؟ قطر قطر قطر. أنا كحمل همامي نقعد في تونس وقطر لا. أنا نقول السيشال، خاطر السيشال حاجة هايلة. نقطة نظام من فضلكم، هبطوني في فرنسا ومشيو وين ما تحبوا. عايش قولكم نمشيو لمازمبي عاصمة الشين، قريبة وفيها وتلة باهي. طيب. دخان دخان. يهاو سيجارو. يا حاج شنو هي الوضع؟ الوضع عنا مطورات ما عناش، عنا كيلوزان ما عناش، عنا مطار قريب ما عناش، اسيدي حالتنا مزمرة اصل، حالتنا متعبة. مال عشيري ضعنا. زوجي يا زوجي، ها مرزوقي ها مرزوقي، ça va؟ بسم الله بسم الله بسم الله. راضية راضية وينك يا راضية يا راضية؟ يا ميمتي ساقي، يا ميمتي عبت. لاباس لاباس، اجي نزك بعض جماعة غادي، اجي هوني فما جثث في حالة وفاة. هاي اجريولي باش نموت. شيخنا لطف عليك، ان شاء الله في عدوك. يا نسيم اجريلي صبعي مشى. ما تخافش يا شيخنا، هاني معاك. حاجتك بحاجة أخرى يا تاج راسي. ما لقيتش فرضة صباطي برا نوجي عليها. باهي هكا كي طيحت بينا الطيارة ارتحت يا سي الشباب. ها؟ أنت يحتها أنت يحتها، اسكت عاد اسكت عاد، لازم تطيح علينا رخش من السماء. حتى في الحالة هذه وباقي تتعاركوا تحسموا على رواحكم، تيجي نتلموا، اجي نتوحدوا، اجي نتبادلوا أطراف الحديث بطبيعة ونشوفوا حل. شكون عنده تليفون؟ شكون يلزمنا نكلموا النجدة. اطلب اللطف خير، النجدة صعيب يهزوا عليك. وانا ما عنديش réseau. باهي باهي، توا يلزمنا نعرفوا احنا وين، ولازمنا نحاولوا نلموا الماكلة والماء الموجودين في الطيارة باش نعيشوا بهم حتى للي يجوا يمنعونا. صار انتوما هوني؟ انا هاني لاباس، فرك في صباتي. صباتك عايشوا. راضية راضية وينك يا راضية يا راضية؟ راضية راضية وينك يا راضية يا راضية؟ راضية. تعرينا جانا جانا بلانا بانا بانا من القمة طحنا الكرسي فحنا يا عشيري ذانا يا ميمة ذانا يا بلادي ذانا يا تونس ذانا، قلتلك ذانا رانا ذانا يا وليدي ذانا ذانا. مش normal، عنا 6 سوايع نستناو والنجدة ما جاتش. ظهر لي لازمنا نعملوا على رواحنا، حتى اشترى الطيارة الاخر ماهوش موجود. Apparemment جلاسي رجع يفركس في الفردة الثانية. ليه هاني هوني صلي عني بيه عاد. مرحبا بكم في مسابقة ضعنا لهذا الأسبوع. السؤال في الحلقة الأولى من سلسلة ضعنا على شكون يلوج حمى الهمامي. ابعث W1 كان تقول شكري بالعيد. ابعث W2 كان تقول راضي النصراوي. ابعث W3 كان تقول احمد ابراهيم. شارك وابعث SMS على الرقم 85 808 85 808 واربح معانا رحلة لزوز من الناس لتركيا. من الاول تلمينا نحتفلوا ب 14 جانفي، جاو قدام الداخلية وقالوا لنا dégagez، قطعنا للعوينه ركبنا كلنا في l'avion، كيف التاسيسي ما تفاهمنا على destination، طاحت الطيارة هنا لقينا رواحنا مطايشين، وقانون الغابة وكيفاش ولينا عايشين، لا ماكله لا شراب مشينا فيها كل حوته، ما حصلوش علينا بازيز خلونا موتى، عرينا وجوعنا جوعنا بلادنا بعنا بعنا، من القمة طحنا الكرسي فضحنا، من القمة طحنا الكرسي فضحنا، يا عشيري ضعنا يا ميمة ضعنا، يا بلادي ضعنا، يا تونس ضعنا، يا قتلك ضعنا، إيرانا ضعنا، يا وليدي ضعنا ضعنا.